وزیر اعلیٰ پنجاب سردار عثمان بزدار کا وہوا کے لیے 3 ارب روپے کے ترقیاتی پراجیکٹس پر کام جاری۔ وہوا انٹر سٹی اور مضافات کے روڈوں، چشمہ گنگ، پینے کے صاف پانی کی فراہمی کے منصوبوں پر کام تیزی سے جاری ہے۔ اسی حوالے سے رپورٹ کر رہے ہیں عبدالشکور لاشاری۔ جی بالکل، اساں ایں وقت سب تحصیل وہوا دے وچ موجود ہیں۔ ویسے تاں اگر وہوا دے وچ ݙٹھا ونڄے تاں کافی مسائل ہن۔ 70 سالہ، 75 سالہ جݙݨ دا پاکستان بݨے، وہوا دے وچ مسائل دے انبار ہن۔ لیکن سی ایم پنجاب، وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار دے وزیر اعلیٰ بݨݨ دے بعد کجھ جیڑھا ہے نا، تقریباً کوئی 3 ارب روپے the package ݙتا ڳیا وہوے کوں، جیندے وچ مختلف منصوبہ جات ایں ٹائم انہاں دے اتے کم جاری ہے۔ لیکن وہوے دے مسائل دے میں اگر ڳالھ کیتی ونڄے تاں وہوے دے وچ پاݨی دا کافی مسئلہ ہے، جیڑھا کہ دیرینہ ٻہوں وݙا مسئلہ ہے، او چلدا پئے۔ ایں وقت ساݙے نال وہوے دے شہری کجھ موجود ہن، انہیں کنے پچھدے ہیں کہ ایں پاݨی دے معاملے دے اتے کیا آکھسن۔ سارے کٹھے موجود ہن، انہاں کوں پچھدے ہیں۔ جی سئیں، ݙسیسو سئیں وہوے دے پاݨی دے معاملے۔ جی، میرا نام ہے انجینئر عنایت اللہ خان پٹھان۔ جی سر۔ اور سارے وہوے دے شہری جو ہے نا، پاݨی دے ہتھوں ٻہوں تنگ ہن۔ 3 مہینے کن اے ذلیل و خوار تھیندے پئن۔ او مثال مشہور ہے، سانڈے دی لڑائی دے وچ مال، چھوٹا مال پس ویندے۔ لڑائی انہاں دی آپت وچ ہے، لیکن اوندا نتائج جو ہے نا، برے نتائج، اوندے کانسیکوئنسز جو ہے نا، وہوے دے لوگ بھگتیندے پئن۔ 3 مہینے چ پاݨی دا ہک ڈراپ نہیں آیا۔ ساݙا وزیر اعلیٰ صاحب اور نیچے افسرانِ بالا کنے گزارش ہے، خدا دا نام منو، اتھائیں جو ہے نا، کربلا بݨی کھڑی ہے۔ غریب لوگ، چھوٹے چھوٹے ٻال، معصوم، عورتیں، نوجوان، ٻڈھے، ڈرمیاں چاتی تے پاݨی دے پچھوں سرگردان ہن۔ اینکوں کربلا نہ بݨاؤ، ہر شے ہے۔ پہلے انہیں سرداریں، تمنداریں، جاگیرداریں دے ہتھوں گنگ دا ٻیڑا غرق تھئے۔ چلو، گنگ واہندی ہئی، کوئی پاݨی کوں لوک ملدا ہئی، مزدور کوں پاݨی ملدا ہئی، او گارا کر سڳدا ہئی، او لیپا کر سڳدا ہئی، اپݨی مزدوری کما سڳدا ہئی۔ ہݨ تاں ایہا حال ہے، اوندا تے ٻیڑا غرق تھئے۔ ہݨ ایندا جو ہے نا، واٹر سپلائی دا وی اے لوگ آپس وچ لڑ بھڑ کے ٻیڑا غرق کیتی کھڑے۔ ہاں، اے انہیں دے اپݨے۔ جی بالکل، جیویں جو تہاکوں اساں پہلے وی ذکر کیتے کہ اڄ وہوا دے مسائل دے اتے اساں وہوے وچ موجود ہیں۔ ساݙے نال ایں ٹائم شیر زمان بابر موجود ہن، جیڑھے کہ وہوا دی گنگ دے بارے اے گفتگو کریسن اور گنگ دے جیڑھے مسائل ہن اوندے حوالے نال اے ݙسیسن کہ وہوا دے وچ جیڑھی گنگ دی کھدائی تھئی ہے یا اوں گنگ دے نظام کوں جتھاں ونڄݨا ہئی ٹھیکیدار نے ادھورا چھوڑ ݙتے، جیندی وجہ کنے پرسوں والے ݙینہوار اتھاں کافی نقصان تھئے، قبرستان وچ وی پاݨی ڳئے اور اے ٻہوں بڑا نقصان تھئے۔ مزید انہیں کنے پچھدے ہیں کہ اے گنگ دے حوالے نال کیا آہدن۔ جی سئیں، ݙسیسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں عرض کر رہا ہاں، اے چشمہ نالہ گنگ، اے کافی عرصے توں، سالہا صدیاں کن چلدا پئے۔ ایندی کوئی سیٹنگ نہیں کیتی ڳئی اڄ تک۔ کم تاں اے محکمہ مال دا، اسسٹنٹ کمشنر، اے سی صاحب دا، جیندی وجہ توں گنگ کھٹی ڳئی ادھی، اڳوں سارا سائیڈ بچ ڳئی، جیندی وجہ توں پاݨی گھریں چ پئے ڳئے۔ لہذا میݙا اے مطالبہ ہے، ایں چشمہ نالہ گنگ کوں جلد توں چلایا ونڄے۔ ہک مہینہ رہ ڳئے گندم دی کاشت کنوں، تقریباً ہک مہینہ۔ ساݙے کساناں دی روزی ہے، ساݙے واسطے بڑی مشکلات ہے، کسان سخت پریشان ہن۔ گنگ کوں صحیح معنی چلایا ونڄے، بہتر تے ویندا جیڑھا اصل روٹ آ، اصل روٹ تے چلایا ونڄے۔ اصل روٹ اڄاں تے اوندے تے جیڑھے امیر طبقہ ہے، او قابض ہن، او ناجائز تجاوز کیتی پن، چلݨ نہیں ݙیندے۔ بہرحال گندم دی کاشت سر دے اتے، گنگ دے نظام کوں فوری چلایا ونڄے، کسان سخت پریشان ہن۔ میݙا ایہو مطالبہ ہے۔ اے ݙسیندے پئن کجھ دوست، میں اگر اڄ ملیاں تاں او ݙسیندے پئن کہ کھدائی ٻہوں جھکی تھئی ڳئی، جیندی وجہ کنے زمیندار جیڑھا ہے نا، او پاݨی نہیں لا سڳدے۔ ایندے بارے تساں کیا ہاں، اوندے بارے ہے تقریباً 10 فٹ انہیں کیتی ہے جھکی، گنگ ہے کچی، ولا ہک تاں پوریجݨ دا خطرہ ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے جو نال نال والے جیڑھے زمیناں ہن، کیویں کاشت، پہلے تاں او لکھ روپے دا پیٹر گھنن، جو وی مینٹیننس ہے، محکمہ ایریگیشن کرے اور جلد از جلد کرے اور گنگ کوں پورا کھٹاوے، جتھاں منزل مقصود جیڑھا اتھاں ہی ونڄے۔ ایویں تاں اور کم ادھورا چھوڑ ڳئن، او لوکیں دے گھریں وچ پاݨی پیندا کھڑے۔ برائے مہربانی ایں چشمہ نالہ گنگ کوں میں وزیر اعلیٰ پنجاب کوں مطالبہ کریساں، جلد از چلایا ونڄے تاکہ لوکیں دی روزی کھل سڳے۔ جی بالکل، جیویں اساں تہاکوں ݙسیے کہ اساں اڄ وہوے وچ موجود ہیں۔ اے وہوا شہر دے وچ اور مضافات دے جیڑھے روڈ بݨدے پئن، وزیر اعلیٰ پنجاب سردار عثمان خان بزدار دے ݙتے ہوئے 3 ارب روپے دے پیکج دے حوالے نال، تے انہیں دے بارے ݙسیسوں۔ ساݙے نال ایں ٹائم عصمت اللہ لغاری موجود ہن، انہیں کنے پچھسوں کہ انہیں روڈ دے جیڑھے کم تھیندے پئن، ایندے بارے کیا، جیڑھا شہر دے وچ روڈ بݨدا پئے یا مضافات وچ، انہاں دے بارے انہاں کنے پچھسوں کہ کیا ترقیاتی جیڑھے اے کم روڈ دا تھیندا پئے، کیڑھے نال تھیندا پئے؟ جی سئیں، ݙسیسو۔ سب توں پہلے میں المنظور نیوز اور المنظور نیوز چینل دا شکریہ ادا کرنا کہ ایں وسیب دے وچ انہیں آواز اٹھائی ہوئی ہے۔ سب توں پہلے میں سردار عثمان خان بزدار دا شکریہ ادا کرنا کہ ہک پسماندہ ترین علاقے دے وچ اتنا زیادہ پیکج ݙے کنے اتھوں دی محرومی کوں دور کیتے نے۔ اساں انہیں دا جتنا شکریہ ادا کروں گھٹ ہے۔ سردار عثمان خان بزدار ݙو واری وہوئے دا دورہ کیتے نے، جیندے وچ مختلف منصوبیں دا اعلان کیتے نے، جیندے وچ وہوئے دا 2 کلومیٹر کارپٹ روڈ، ایݙو اوݙو لیٹاں، نالے، اساں ایندا وی شکریہ ادا کریندے ہیں۔ نال نال وہویا ٹو کتاݨیاں the road ہے، جیندا کجھ ݙینہہ تک لک وی مکمل تھی ویسی۔ کٹ کٹ ٹو ڈگر آلی روڈ دا وی منصوبہ مکمل تھیوݨ آلے، کوٹ کیسراݨی ٹو وہوئے دا منصوبہ وی مکمل تھیوݨ آلے۔ ایویں اساں سردار عثمان خان بزدار دا شکریہ ادا کرینے ہیں کہ جتنے او منصوبے ݙینے پئن، او ساݙے ہی علاقے دے وچ گھٹ ہن۔ اساں انہیں کنوں اپیل کرینے ہیں، باقی جتنے مضافات ہن، خاص کر لکھاݨی دی عوام اور اتھوں دے تمام تر مضافات دی عوام ایں ٹائم پریشان ہے۔ انہیں کوں رود کوہی، لکھاݨی اور کتاݨی دے تل دے اتے ہک بہترین پل بݨا ݙتا ونڄے اور اتھوں دی عوام کوں انہیں دے روڈ ݙتے ونڄن۔ باقی جتنے مضافات ہن، مٹھے آلی، بستی بگھے یا اے چھوٹے موٹے جتنے مضافات ہن، لکھاݨے ٹو مڑا، اے جتنے مضافات وچ روڈ راہنے پئن، انہیں دی وی جلد منظوری ݙتی ونڄے۔ اور خاص کر وہویا تحصیل اور تونسے ضلع دا اعلان کر کنے سردار عثمان خان بزدار ایں علاقے دے اتے احسان لاون۔ اتھوں دی عوام 70 سال کنوں محروم ہئی، ول وی جتنا کم تھیندا پئے، اساں سردار عثمان خان بزدار دا شکریہ ادا کرینے ہیں۔ خاص کر وہوئے دے مسائل دے اتے خصوصی توجہ ݙیون۔ پاݨی دا مسئلہ وہوئے دے وچ ٻہوں زیادہ ہے۔ نالہ گنگ دا جیڑھا مسئلہ ہے، اوندے اتے کرپشن تھئی ڳئی، انہیں اتے توجہ ݙیون۔ شکریہ، سردار عثمان خان زندہ باد۔ جی بالکل، جیویں جو عصمت اللہ بھائی ݙسیندے پئن، اے وہووا شہر گنجان آباد شہر ہے، ایندے شمالی پاسوں جیڑھا نا کے پی کے اور مغربی پاسوں صوبہ بلوچستان رلدے، اور واقعی اے ٻہوں گنجان آباد علاقہ ہے۔ سردار عثمان خان بزدار جیڑھا 3 ارب روپے the package ݙتے، اے واقعی ہی ٻہوں ہی تھوڑا ہے۔ ایویں ہی ایکوں جتنا ٻیا 3 ارب روپے، میں آکھساں 6 ارب روپیہ ٻیا ݙتا ونڄے تاکہ ایں شہر دے مسائل حل تھی۔ جی۔ میں کیا تو جیڑھا اے ڈگر آلی کنے کوہڑ تائیں روڈ بݨدا پئے، اے روڈ ناکام ہے۔ کیوں ناکام ہے؟ ریت سٹ کنے سارا ریت ہے، کوئی چیک اپ کائنی، یا رلے ملے کھڑن، پیسہ گھدی کھڑن، جیڑھی رشوت وی چلدی پئی ایں ٹائم دے وچ۔ اتھاں ریتا پا کنے اتے پاݨی مریندے، اتے لک کیتی آندن۔ اے جے ویلے کتاݨیاں کنے وہوئے تائیں روڈ بݨدا پئے، انہیں دے کٹھے دا بݨݨ لڳے۔ پاݨی مریندا پئے، سارا کجھ تھیندا پئے۔ اچھا، اے شکایت ہے کہ جیڑھا پراݨا مٹیریل جیڑھا پہلے روڈ پٹیا ہن، او ولا اوہو سٹیندے پئے؟ اوہو پیندے پئن۔ اچھا۔ اوہو پا کراہیں اتے ایہو لولہر پھریندے، پاݨی مریندے، بس لک کیتی آندن۔ اے جے ویلے کتھائیں ݙیکھو کوئی شے لݙی ہوئی ٹپاؤ، اے روڈ ٻیٹھا ویسی۔ جی۔ السلام علیکم، میں عزیز قیصرانی فارماسسٹ وہوئے توں مخاطب ہاں۔ اور اساں پہلے تاں سی ایم صاحب دے مشکور ہیں کہ انہیں ساݙے علاقے واسطے ہک اچھا پیکج ݙتے اور کم دی رفتار وی مناسب ہے، لیکن کجھ آبجیکشن تھیندے پئے ہن علاقے دی طرفوں، کجھ جاہ تے معیار جیڑھا ہے نا، او سیٹسفیکٹری کوئی نہیں۔ جیڑھی چیز میں محسوس کریندا پیاں کہ معیار کوں بہتر کرݨ واسطے ہک پورا محکمہ ہے جیڑھا آفیشلی چیک کریندا رہ ویندے۔ اور انہیں پراجیکٹ وچ میکوں محسوس تھیندا پیا، میں کہیں کوئی آفیسر، کوئی انہاں دے اوورسیئر، ایس ڈی او وغیرہ سائیڈ تے آ کے چیک کریندے کوئی نہیں ݙٹھے۔ عوام کوں، ساکوں تاں نہیں پتہ اسپیسیفکیشن دا، اوویں کھڑ کے ہر کوئی تاں آکھ سڳدے معیاری ہے یا غیر معیاری کم ہے، لیکن اسپیسیفکیشن ہے تاں انہاں دے لوک جیڑھے ٹیکنیکل بندے ہن۔ جیڑھا وہوے دا اندر روڈ بݨدا پئے، اوندے کم کن تے بہرحال اساں مطمئن ہیسے۔ ٻاہروں والے کمیں اچ تھوڑا ٻہوں او جیڑھی سیٹسفیکشن ہے، جیویں معیار ہے، او شاید بہتر کوئی نہیں۔ ایں وجہ کولوں لوک غیر مطمئن ہن۔ اور میں سی ایم کنے اور جیڑھے مقامی آفیسر ہن، میں کنے اپیل کرینداں کہ محکمہ ایں شے دی تنخواہ گھندے کہ او چیک اینڈ بیلنس رکھے، نہ کہ او دفتریں اچ ٻہوݨ دی اور وݙے گݙیں دے پھرݨ دی۔ میں ݙٹھے آوݨا جاوݨا ہوندے ہن انہیں نال، لیکن مقامی طور تے انہیں دے اتے چیک اینڈ بیلنس کوئی نہیں۔ اور میں ریکویسٹ کریندا کہ چیک اینڈ بیلنس برقرار کر کے جتنے وی پروجیکٹ چلدے پئے ساریں دا ہوݨا چاہیدے اور معیار بہتر ہوݨا چاہیدے۔ اگر معیار بہتر نہ ہویا تاں ول اے بدنامی انہیں آفیسریں دی نہیں، انہیں سیاسی لوکیں دے ہوسی جیڑھے ایں کم the credit گھندے پئن۔ خدا حافظ۔ اے سر وہوئے دے پاݨی دا مسئلہ ہے، جیندی وجہ کنے وہوئے دی تقریباً ساری آبادی پچھلے 70 سال کنے پاݨی واسطے ٻہوں زیادہ محروم ہے، کیونکہ اتھاؤں دے جتنے وی پرائیویٹ سیکٹر ہن سارے چلا چکن، کوئی وی سیکٹر پرائیویٹ اتھائیں کامیاب نہیں تھی چکا۔ صرف وہوئے دے پاݨی دا صرف واحد حل ہے کہ پبلک ہیلتھ کوں ݙتا ونڄے۔ اساں وزیر اعلیٰ عثمان بزدار کنے اپیل کریندے ہیں کہ اے وہوئے دا پاݨی دا مسئلہ مہربانی کر کے حل کیتا ونڄے۔ اگر تساں وزیر اعلیٰ دی شپ تے ٻہہ کے وہوئے دے پاݨی دا مسئلہ وی حل نوے کر سڳدے، تاں اساں اے سمجھیسوں کہ تہاݙی وزیر اعلیٰ شپ واسطے پی پی 285 کوں کوئی فائدہ کونی۔ اساں ٻہوں مؤدبانہ انداز نال آہدے پئے ہیں، کیونکہ ایں وہوئے دی عوام دا صبر دا پیمانہ اگر لبریز تھی ڳیا تاں حالات کشیدہ وی تھی سڳدن۔ اساں اپیل کریندے ہیں کہ اے زیادہ توں زیادہ وہوئے دے پاݨی دا مسئلہ تاں لازمی حل کیتا ونڄے، کیونکہ پاݨی ہک انسانی زندگی دی سب توں بنیادی ضرورت ہے۔ اگر کہیں علاقے اچ پاݨی کائنی تاں او انسان زندگی گزارݨ دے ممکن ہی کائنی۔ بہت شکریہ سر۔ اللہ۔